حفصہ ام المؤمنین رضی اللہ عنہا روایتے کہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال: من لم يبيت الصيام قبل الفجر فلا صيام له۔ اے حدیث نیت بابتائیں، روچگی نیت بابتائیں۔ ہر یکیا نیت نداشت فجرا پیسر روچگ بیگے، گڑا ایے روچگ بزاں قبول، بزاں یہ روچگی نیستیں کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنے: انما الاعمال بالنیات، ہر یک عملے ای وتی نیتا کار داریتیں۔ بلے عزیز، نیت انچیں چیزے کہ مردم دپ گوما نگوشیتے۔ تو لوگا چہ در کائے یک نمازی واسطہ، کجام دلائیں تی نماز، ہما نماز واسطہ۔ تو نمازی آئے، نمازا پیسر تو نیت نگرے کہ نیت کدا ادا۔ اے کنا ہمے کہ بلوچان تہا سک شنگیں، انچو رکعت نماز فرض، پلان جاگہ ما وانگایاں، پلان امام جاگ پشتا ما وانگایاں، پلان مسجدا۔ اے سجیں چیزاں کہ رسول صلی اللہ علیہ وسلم طریقہ نہاں منی عزیزاں۔ من عمل عملا ليس عليه امرنا فهو رد۔ ہر یکے یک عملے کو، یک عبادتے کو، رسول صلی اللہ علیہ وسلم سنتا اے چیز نیستیں، رسول صلی اللہ علیہ وسلم اے چیز نکتا، گڑا آ مردود، قبول نبی، واپس بی آ عمل۔ گڑا ہرچ عمل قبول بی کہ ہنچو کہ ما پیسرا گو کہ آ اللہ رب العزت واسطہ ببیتیں، کو ہما طریقہ ببی کہ رسول صلی اللہ علیہ وسلم مارا سرپدی داتا۔ گڑا ہرچ روچگی ائیے نیت شپا چہ نبیتیں، فجرا پیسر نبیتیں، گڑا آ عمل بزاں روچگ قبول نبیتیں۔ اے عزیزاں، اے اثر یا اے حدیث رسول صلی اللہ علیہ وسلم فرض روچگی ایں۔ فرض روچگی واسطہ لازم شپا چہ تو نیت بکنے۔ بلے سنت روچگی، سنت روچگی تو روچا پاد اتکے تاں ظہرا، ظہرا پاد اتکے تو دیت کہ ترا طاقت مان، تو سجیں روچا پورا کت کنے، تو نیت کو کہ من روچگاں و پیسرا تو ہچ نوارتا، ظہرا تاں فجرا تو ہچ نوارتا، گڑا تئی واسطہ جائزیں کہ تو روچگ ببے، نفلی روچگا، بلے واجبیں روچگا، ہنچو کہ کفارہ ببی یا قولی تو بزاں کتا تو روچگ بے، اے لازم ترا نیت پیسرا ببی۔ رمضان نیت عزیزاں، رمضان پیسر تو یک نیتے گرے تا ماہ آخرا ترا کافی بس انت تئی واسطہ۔ اگاں تو ہچ روچ تہا دپچ نہ بیتے، اگاں تو دپچ بیتے گڑا ترا نیت پدا واپس گرگی۔ نیت گرگ تو تراویح نماز وانے، تو سحر کنے، اے درو نیت منی عزیزاں۔ او دپا ہنچو کہ ما گو نیت گوشگ نہ لوٹی۔ و امام دارقطنی روایتے ہم کہ لا صیام لمن لم یفرضه من اللیل، روچگ نیستیں ای واسطہ کہ ایا شپا چی دلا نہ کتا، نیت نہ کتا بزاں۔